اوست احوال، 10 جون 2020۔ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ دمگی کوآرڈینیٹر چاکر بلوچ، اوست ویلفیئر آرگنائزیشن ءِ مرکزی شنگکار عبدوس نور ءُ ایندگہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ باسک شاہزیب منیر، فرید عمر، ہلیر نور ءُ ظہیر احمد ءِ ہمراہی ءَ گوں سنگت فاؤنڈیشن ءِ کارمستر ءُ چیئرمین شعیب صاحب ءَ گوں گند ءُ نندے بوتگ۔ اے دیوان ءِ تہا بازیں چاگردی کارانی سرا گپ ءُ تران بوت ءُ اے درگت ءَ سنگت فاؤنڈیشن ءِ کارمستر واجہ چیئرمین شعیب صاحب ءَ تران کنان ءَ گوشت کہ اوست ءِ سنگت مکران ءِ توکا شریں وڑے ءَ کار کنگا انت ءُ چہ اوست ءِ کاراں سنگت فاؤنڈیشن ءِ کارمستر باز متاثر بوتگ ءُ اے دلجمی دات کہ اوست ءَ ہر وہدا ایمبولینس ءِ کار بوت، انشاءاللہ سنگت فاؤنڈیشن ہر وہدا ساڑی انت۔ پہ اے وڑیں کاراں دیمترا مزید اوست ءِ سنگتاں گوں دلجمی دات کہ ہر وہدا سنگت فاؤنڈیشن ءَ پہ اوست ءِ سماجی کارانی ہاترا ضرورت بوت، اوست ءِ سنگت، پہل کنت، اوست ءِ باسک ہم انشاءاللہ مدام ساڑی انت۔ ءُ 14 رمس ءَ پنجگور ءَ سنگت فاؤنڈیشن ءِ کارگس ءِ بنگیجی مراگش، اوست ءِ سنگتاں انشاءاللہ اے مراگش ءَ ہم بہر زورنت۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بیوس ءَ، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ اشتاں مرچی حال احوال۔